علمبردار آتا ہے، علمبردار آتا ہے، یہ لگتا ہے، یہ لگتا ہے، یہ لگتا ہے کہ جیسے ہے در کرار آتا ہے، در کرار آتا ہے، علمبردار آتا ہے، علمبردار آتا ہے، علمبردار آتا ہے، علمبردار آتا ہے، علم تھامے حسینی فوج کا سردار آتا ہے، علمبردار آتا ہے، علم تھامے حسینی فوج کا سردار آتا ہے۔